رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نا تساں ویو تکن لگے ہو، گینٹری ورک جڑا ہے او کنٹینیو ہے، اور بیس وچ جڑا ہوا نے اندر جڑا سپیس بنائی رہے نے کنکریٹ کرنے واسطے، اس نا بس ہن لاسٹ مومنٹ ہے، اور اس تو بعد پھر اس نی نیکسٹ جڑی شٹرنگ ہے نا، او وی ہوئی جاسی۔ اور ٹاپ اپروں جڑا ہے گارڈر ون بائی ون لئی کے جائی رہے نے بیس آلی سائیڈ اپر، اور اتھا جائی کے فکس کری رہے نے۔ اج نے ولاگ وچ تساں کی جناب اس نی اج نی تازہ ترین اپڈیٹ شیئر کرساں، اور پھر جناب تساں کی لے کے چلساں انشاءاللہ منگلا ڈیم نے اندر، اور تساں کی پانیاں نا ویو وی دساں۔ گر جائے گا۔ نہیں، نہیں۔ ارشد لقمان بلا رہے ہیں۔ کل ایک گاڑی پر چلتا تھا، ابھی تو بہت ہو گیا۔ پہلا ٹریلا جناب سریے نا اتھا آئی رہیا ہے، جڑا گینٹری ورک نے اندر یوز ہوسی۔ کلے نے ولاگ وچ میں تساں کی ایڈوانس دسیا سی، اور اس جگہ پر جناب ٹریلا پہنچی آیا۔ پورا ٹریلا جڑا ہے لوڈ ہے، جس طرح کہ تساں بیس وچ تکنے ہونے سو نا سریا اچھنا ہونا سی۔ اور جس طرح کہ میں تساں کی دسنا ہونا کہ اتھوں سامنے تساں کی پتہ چلنا کہ 1242 سی تے کتھا پانی سی اور کتنا پانی اتھوں لتھا ہوا ہے، اے تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہوا ہے۔ اتھوں 1242 نا نشان اے آلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 10 نومبر 2025 اور دن ہے سوموار نا، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ بیک گراؤنڈ اس وقت تکن لگے ہو، جس طرح کہ میں تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی کہ جڑا سریے نا پہلا ٹریلا نا، او انشاءاللہ کل پہنچی سی۔ اور تساں تکی سکنے ہو کہ جناب بالکل ٹریلا پہنچی آیا ہوا ہے۔ اور تساں کی اے وی دسنے آں اگے جلی کہ کیڑی جگہ پر جناب اس لے کھلتے آ ہوا ہے۔ باقی انشاءاللہ تساں کی لے کے جلنے آں ٹاپ والی سائیڈ پر، اور تساں کی ضرور دسنے آں کہ گینٹری ورک جڑا ہوا کتھے تک پہنچا ہے اور اج کیا ایکٹیویٹی ہے۔ جڑا کل نی جڑی ایکٹیویٹی سی، او تساں کی میں لیٹ نائٹ جڑی ہے نا، بلکہ اج صبح مارننگ ٹائم ہی او ولاگ اپلوڈ ہویا، کیونکہ تساں کی پتہ نا انٹرنیٹ نا جڑا ایشو ہے نا، او بہت زیادہ پرابلم کرنا ہے اور بہت لیٹ جڑا نا ویڈیو اپلوڈ ہونی ہے۔ تے باقی ہے کہ جناب ہن جلنے آں ٹاپ والی سائیڈ پر، تساں کی جناب اندر نی ساری صورتحال دساں، اور واپسی پر پھر جناب انشاءاللہ تساں کی اج منگلا ڈیم نا ویو وی دساں کہ کتنا کُ پانی جڑا او ٹلی گیا اور کیا لیول ہے اج نا۔ تے اچھا سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، جس طرح کہ تساں کی دسیا سی کہ ٹریلا جڑا ہے او سریا لئی کے نا، پہلا ٹریلا جناب سریے نا اتھا آئی رہیا ہے، جڑا گینٹری ورک نے اندر یوز ہوسی۔ کلے نے ولاگ وچ میں تساں کی ایڈوانس دسیا سی، اور اس جگہ پر جناب ٹریلا پہنچی آیا۔ اور ادھر تکی سکنے تساں بالکل جس جگہ پر جناب رٹھوعہ ہریام برج سٹارٹ ہوئی رہیا ہے، اے سامنے انٹری پوائنٹ ہے، گیٹ، اور اس جگہ پر ٹریلا پہنچیا ہوا ہے۔ کیا کہ راتی ادھروں آئے نا، تے اس جگہ پر اجے سٹے کیتے ہوا ہے، اور ہن تھوڑی دیر تک جڑا ہوا ہے پھر جڑا عملہ ہوا ہے، او اتھا اچھسی، تے پھر اسی لئی کے جاسن ٹاپ والی سائیڈ پر۔ اے تکن لگے ہو جناب، پورا ٹریلا جڑا ہے لوڈ ہے، جس طرح کہ تساں بیس وچ تکنے ہونے سو نا سریا اچھنا ہونا سی۔ سیم اسے طرح تکی سکنے ہو کہ پورا لوڈ جیہڑا ٹریلا ہے، او اس جگہ پر پہنچی آیا۔ اور یہ پہلا ٹریلا ہے جناب سریے نا، جیہڑا اتھا پہنچیا ہوا۔ اس تو بعد وی جناب جیہڑا سریے ہریے اتھا پہنچے کرسی، تے تساں کی او وی انشاءاللہ دسے کرساں۔ اور تھوڑی دیر تک جیہڑا ہے، اس نی انٹری ہوئی جاسی ٹاپ والی سائیڈ پر، اور پھر اس کی جناب اتھا لاسن۔ کوشش کرساں کہ جناب جسلے سریا لاسن، تساں کی او مومنٹ وی جیہڑے دسنے نی کوشش کرساں۔ اگر ماڑے اوپر ہونے ہی جیہڑا ہے سریا اوپر ٹریلا پہنچی گیا تے۔ باقی اے سی جناب ادھر نا ویو، اور تساں کی دسیا کہ جناب کیہڑی جگہ پر ٹریلا پہنچی آیا، اور ہن جناب اسی لے کے جاسن ٹاپ اپر۔ تے اچھو ہن اساں وی جلنے آں ٹاپ والی سائیڈ اپر، اور تساں کی ویو کرانے آں کہ اج جناب کیا ورک ہوئی رہیا اور گینتری ورک جیہڑا کتھے تکر پہنچیا ہوا ہے۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیں نی ٹاپ پر تساں کی میں ویلکم آخنا واں، اور تساں تکن لگے ہو کہ کم جیہڑا وا او کنٹینیو ہے، جس طرح کہ گینٹری مشین کی فکس کرنے واسطے ون بائی ون جیہڑا گاڈر اور جتنا وی اس نا مٹیریل آیا سی، اس کی شفٹ کری رہے نے بالکل آخری ٹرازم اپر۔ اور تساں تکن لگے ہو کہ اس ویلے وی جناب اس سائیڈ اپروں جیہڑا سامان ہے نا، او چائی کے لے کے جائی رہے نے جناب بالکل کرین نے کول، اور اتھوں کرین نی مدد نال جیہڑا وا ہوا نے اندر جانا وا، اور پھر بیس وچ جیہڑی لیبر کھلتی ہے، او اس کی پک کرنی ہے۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ میں شیئر کری رہیا، اور کل کیا ورک ہویا سی اس سائیڈ پر، تساں کی میں او وی دسیا ہوا ہے، کیونکہ کوئی وی مومنٹ جیہڑا وا یا جا او ہماری کوشش ہونی ہے کہ تساں تو ہڈن نہ رہے۔ اور کل فرسٹ ٹائم تساں اسلام گڑھ سائیڈ نی جناب ساری اپڈیٹ تکی سی ماڑے نارمل روٹین وچ، اور پھر دوسرا جیہڑا ولاگ ہے او تساں اج مارننگ ٹائم ہی تکیا ہوا ہے۔ اور اس ویلے جناب اج نی تازہ ترین اپڈیٹ جیہڑی ہے رٹھوعہ ہریام برج نی ٹاپ والی سائیڈ اپر تساں کی میں دسی رہیا واں۔ اور انشاءاللہ جیہڑا دوسرا میں تساں کی ولاگ دسیا سی نا، اس نے اپر ورکنگ جاری ہے۔ اور ماڑی کوشش ہے کہ جتنا جلدی ہوئی سکے تساں کی او جیہڑا نا کمپلیٹ دساں کہ اس نا اگلا سٹرکچر کس طرح بنسی، اور جیہڑے تیار پروجیکٹ ہن، انہاں نی تیاری نے جیہڑے مراحل ہن، او وی نال انشاءاللہ تساں کی پکچراں دساں۔ اور میں تاں او ساری جیہڑی بریفنگ سی نا، او میں تکی ہے آپوں، او سنی وی ہے وے، تاں میکی تاں بڑا اچھا لگا وے، اور اس نے کوئی اجی خطرے آلی گل کونی۔ اور ہر طرح نی ٹریفک جیہڑی ہے نا، او اس پلا نے اپروں چلسی۔ بعض بندیاں نے وی سوال آئی رہے سن کہ جی چھوٹی ٹریفک اس نے اپروں چلسی یا بڑی چلسی، ہر طرح نی ٹریفک چلسی۔ جس طرح کہ تساں تکنے ہو کہ اتھا تک تے ٹریلے جیہڑے نا، او لوڈ ہوئے وی اچھنے، ہر چیز اس جگہ پر اچھنی ہے۔ اور جیہڑا مڈل والا ایریا وے نا، اس نے اپروں وی جیہڑا وے بالکل جیہڑی لوڈ ٹریفک ہوسی نا، او وی اس نے اپروں چلسی۔ اے نہیں ہے کہ صرف جسٹ چھوٹیاں گڈیاں اتھوں اپروں چلسن۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ جیہڑا بڑا گاڈر ہے، اسی چائی کے لے کے جائی رہے ہن بیس والی سائیڈ پر۔ کافی زیادہ لیبر جیہڑی ہے، او بیس وچ وی موجود ہے، اور اتھوں ٹاپ اپروں وی جناب ون بائی ون جیہڑا وے ترتیب نال سارے گاڈر جائی رہے ہن۔ پہلے دو گاڈر بڑے کھڑے سن، جیہڑے لمبائی نے رخ لگے ہن، پھر چھوٹے گاڈر اس نے اندر کراس وچ، اور ہن جیہڑا وے نا، اے جیہڑا تساں پارٹ تکن لگے ہو نا، اے بالکل اس نا اینڈ والا پارٹ ہے۔ اور جسلے اس کی رکھسن تساں تکسو کہ جناب اے کس جگہ پر جائی رہیا وے، کیونکہ اس نا جیہڑا دوسرا حصہ وے نا، او لایا وے، اور او میں تکیا وے، اور باقی جیہڑی سپیس جیہڑی ہے نا، اگے جلی کے تساں کی او وی دسنے آں کہ کتنی سپیس جیہڑی ہے او اگے تیار ہوئی ہے۔ اور اسے طرح جیہڑا وے ایک دفعہ جسلے شٹرنگ مکمل ہوئی جاسی، اے سارا حصہ فکس ہوئی جاسی، تاں پھر اے کنٹینیو اگے چلنا جاسی۔ شٹرنگ پلیٹس ہن جیہڑیاں، انہاں نی صفائی نا کم تساں تکن لگے ہو سامنے، کیاں کہ ہن اگوں شٹرنگ پلیٹس جیہڑیاں نا، او لاسن بیس آلی سائیڈ اپر۔ جسلے اے گاڈر لگی جاسن تے انہاں نے اپر سٹیل پلیٹاں لگسن، جس طرح بڑے ٹرازم اپر تساں تکیاں سن۔ جی جناب، کتنا خوبصورت ویو لگی رہیا وا اتھوں، تساں تکو ہاں، کتنا پیارا ویو ہے۔ اس لے پانیاں نا نظارہ تکو کہ اس نے کس طرح جھلمل ہوئی رہی ہے، اور بہت خوبصورت میکی اے جیہڑا ویو ہے نا، اتھوں لگا ہوا ہے۔ لائیو تکنے نا وی اک اپنا مزہ ہوا ہے، لیکن ہے کہ ویڈیو وچ وی میکی اے بہت کمال نا سین لگا ہوا ہے اج نا۔ اور منگلا ڈیم نے پانیاں نی وجہ تو نا اس پروجیکٹ نی جیہڑی خوبصورتی ہے، اس نے وچ بہت زیادہ اضافہ ہویا ہوا ہے۔ اور ایوری ڈے جیہڑے تساں تکنے ہو نا کلپ اور اتھوں نی جیہڑی ویڈیو تکنے ہو، تو اس نے وچ پانیاں نی جیہڑی خوبصورتی ہے نا، اس نا اک اپنا ہی مزہ ہوا ہے۔ تے ہن آہستہ آہستہ کرین جیڑی ہے اس کی بیس آلی سائیڈ پر لے کے جائی رہی ہے اور اتھے لیبر موجود ہے، جیڑی اس نا اینگل جیڑا او فکس کرنی ہے اور بالکل اپنی جیڑی اس نی جگہ ہے اس جگہ پر اس کی رکھسن اتھے۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ جس طرح کہ تساں کی پتہ کہ تساں کی بہت زیادہ کریز ہے اور ہر بندے کی بہت زیادہ دلچسپی ہے، اسپیشلی ساڑے جیڑے اوورسیز ہن انہاں کی بہت زیادہ دلچسپی ہے اور بہت زیادہ انہاں نیاں بیسٹ وشز اچھنیاں ہن، بڑے اچھے اچھے کمنٹ اچھنے ہن۔ باقی وی اوور آل تقریباً جتھا جتھا وی ماڑی ویڈیو جانی ہے، جس جس کنٹری چوں، تساں ساریاں نا میں شکریہ ادا کرنا واں۔ اور اے سامنے تکو ہاں تساں، اے جیڑی سائیڈ ہے نا، اے اتنا حصہ تیار ہویا ہوا ہے اگے ہوا نے اندر۔ تکو تساں کہ گاڈر جیڑے نے پہلے بڑے دو لائے نے اور پھر مڑی کے اس نے اوپر جیڑا ہے او چھوٹے گاڈر فکس کیتے نے اور اے ہن اس نے اینڈ پر لاسن۔ پاؤں سے گیئر لگاتا ہے یہ۔ باقی اس جگہ پر یہ تیار ہوئی رہیا۔ انشاءاللہ جیڑا تساں ہمارا دوسرا ولاگ تکسو نا، جیڑا میں اسپیشل جس نے پر میں ورک کری رہیا، او تساں تکسو، تساں کی اس نے اس نا کمپلیٹ جیڑا ورک ہے نا، او تساں کی سمجھ آئی جاسی کہ اس نے اندر کس طرح کنکریٹ ہوسی اور کس طرح اس نی شٹرنگ ہوسی اور کس طرح اس کی سپورٹ کرسی اور اس نی لک کیا جی ہوسی، جیڑی مین چیز ہے۔ انشاءاللہ سارا تساں کی جیڑا نا اس ولاگ وچ تکنے سا لبسی۔ انشاءاللہ ماڑی کوشش ہے کہ تساں کی نا ایک چیزاں نی جس طرح سمجھ آئی جائے نا کہ چیز کس طرح بنی ہوئی ہے، تے اس چیزاں کی پھر تکنے نا ایک اپنا مزہ ہونا ہے۔ جس لے چیزاں نی سمجھ آئی جائے، تے جس لے اس چیزاں نی سمجھ نہ آنا چاہے کہ کیا، کس طرح بنسی ہے، تے پھر او اتنا مزہ نہیں اچھنا تساں کی۔ تے ماڑی یہ کوشش ہے کہ جیڑی ماڑی آڈینس ہے، ماڑی یوٹیوب فیملی ہے، او اس کی فلی انجوائے کری کے تکے، تاکہ اس کی پتہ ہوئے کہ ایک کیا جی چیز بنی رہی ہے اور اگوں اس نی لک کیا جی بنسی اور کس طرح تیار ہوسی۔ وہ ویٹ ہے اس نا، اور بیس وچ پانی بھی ہے، اس وجہ تو کرین جیڑی ہے نا بالکل سلولی جیڑا ہے اس کی لے کے جانی ہے بالکل اینڈ پر۔ اور اگے تکن لگے ہن کہ لیبر جیڑا ہے نا اس کی ہن پکڑی گھندا ہے، ہن بالکل اس کی اپنی جگہ پر جیڑا نا او بالن لگے۔ جس لے سارے گاڈر لگی جاسن نا، پھر انہاں نے اوپر جیڑا پلیٹاں بھی لگسن۔ تے اوپر ٹاپ اوپر تکن لگے سو کہ سریے نال جیڑا بیس لے اینگل ہے نا، جیڑا گاڈر نیچے لایا ہوا ہے، اس نے نال رسہ بھی بدھیا ہوا ہے۔ سامنے سو یلو جیڑا نظر آئی رہیا نے، رسہ ہوا ہے، اور اس نے نال جیڑا نا اسی اپروں چھکنے نا، تے او پھر اس نا رخ جیڑا ہوا ہے، او سیٹ کرنے نے۔ اے صرف اس نا اینگل سیٹ کرنے واسطے نا اس نے نال رسہ بننے نے۔ اور کیونکہ بیس آلی سائیڈ اپروں تاں اس کی جیڑا نا ایک سائیڈ اپروں بندے پکڑی گھندا سی، لیکن دوسری سائیڈ اپروں جیڑا رسہ چھکیا نے نا، تاں دوسرے بندے نے کول بھی او لا گیا ہوا ہے۔ اور ہن جیڑی اس نی متعلقہ جگہ ہوا ہے، جس جگہ پر اسی فکس کرنا ہوا ہے، اس جگہ پر رکھسن اور پھر اس گاڈر نے اندر جیڑا ہوا ہے، او لاک لگی جاسن اور یہ اپنی جگہ پر فکس ہوئی جاسی۔ اے جیڑا سو ورک تکنے پیو نا، اے سنگل ٹائم ہے، اور اے ایک دفعہ جس لے ساریاں چیزاں جیڑیاں نا، اے اپنی جگہ پر لگی جاسن، پھر انہاں کی ہلان نہیں لگے، انہاں نی جیڑی شٹرنگ ہوسی نا، اے بھی فکس ہوئی جاسی، جیڑی اس نی بیس وچ شٹرنگ لگسی، اس نیاں سائیڈاں پر شٹرنگ لگسی، او ساری ایک ٹائم وچ جیڑا نا، سنگل ٹائم وچ فکس ہوئی جاسی، اور پھر او اگے اگے جیڑا موو ہونی جاسی گینتری نے نال۔ جس طرح جس طرح گینتری اگے چلنی جاسی، اے جیڑی سپیس ہے نا ہوا نے اندر، اے بھی اگے اگے چلنی جاسی۔ یہ سپیس ہے جیڑی اگے تیار ہوئی ہے، تقریباً 6 میٹر ہونی ہے، لیکن اس نے اندر نا 5 میٹر نے اندر جیڑا ہے او کنکریٹ پیسی، یعنی کہ جیڑا بھی سٹیپ ہوسی نا، او 5 میٹر اس نے اندر کنکریٹ ہوسی اور اس نے اندر سریے نا ورک ہوسی، اس نے اوپر جیڑا شٹرنگ لگی گیا، پھر سریا لگی جاسی، تے پھر مڑی گیا اس نے اوپر کنکریٹ پیسی۔ سامنے تساں کی اسلام گڑھ سائیڈ بھی نظر آئی رہی ہے، بڑا خوبصورت جا ویو ہے۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا ہاں، اور سیم ورک ہوئی رہیا ہے اسلام گڑھ سائیڈ بھی اور میرپور سائیڈ بھی۔ کل میں تساں کی ساری صورتحال دسی سی اسلام گڑھ سائیڈ نی، اور میرپور سائیڈ پر جیڑا ہے او ایک دو دن ورک جیڑا ہے او ایڈوانس ہے۔ اور ادھروں تساں ہن تکو ہاں کہ بالکل ہائٹ اپروں اس نا ویو تساں تکن لگے ہو کہ کیا جی لک لگی رہی ہے۔ اور اتھوں جناب اے گینتری جیڑی ہے بالکل اس سٹرکچر وچ اگے چلنی جاسی اور پھر مڈل وچ جائی کے انشاءاللہ جڑی جاسی۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ ٹاپ آلی سائیڈ نی۔ اور ہن جناب تساں کی لے کے جلساں انشاءاللہ بیس آلی سائیڈ پر، کیاں کہ بہوں دیہاڑے ہوئی گئے منگلا ڈیم نا ویو میں تساں کی نہیں تکایا۔ تے اج جناب منگلا ڈیم نا ویو وی تساں کی تکاساں اور پانی وی دساں تساں کی کہ کتنا زیادہ ڈھلی گیا ہوا ہے بیس آلی سائیڈ اپروں۔ جی جناب، ہن میں پہنچی آیا واں منگلا ڈیم نے کنارے، اور ادھروں اگر تساں کی دساں نا، تاں تیسرا جیہڑا پلر ہے نا، او وی خالی ہوئی گیا ہوا ہے، یعنی کہ پانیاں چوں باہر آئی گیا ہوا ہے۔ پہلے دو پلر تاں تساں کی پتہ ہے نا کہ گول ہیں اتھے، اور تیسرا جیہڑا پلر ہے نا، اے تکو۔ اور مزید جیہڑا نا دو تین دن تک اے پانی جیہڑا کارنر آلا تساں تکنے پے ہو نا، جتھا مچھوا کھلتے آوے، اے وی لئی جاسی نا، تاں فیر اے سارا ایریا خالی ہوئی جاسی، فیر اگے نا رستہ جیہڑا نا او خالی ہوئی جاسی۔ اس سائیڈ اپروں اگے دربار ہے، او وی پانیاں چوں باہر آئی گئی ہے۔ انشاءاللہ اچھنے آلے ولاگ وچ تساں کی دساں او وی۔ اور ادھر تساں تکن لگے ہو پانیاں نی صورتحال، کافی زیادہ پانی جیہڑا نا اس سائیڈ اپر لئی گیا ہوا ہے۔ اور جس طرح کہ میں تساں کی دسنا ہونا کہ اتھوں سامنے تساں کی پتہ چلنا کہ 1242 سی تے کتھا پانی سی اور کتنا پانی اتھوں لتھا ہوا ہے، اے تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہوا ہے اتھوں۔ 1242 نا نشان اے آلا۔ اور جس طرح کہ میں تساں کی کل وی دسیا سی کہ پانی جیہڑا نا بہت سلو ہن ڈھلن لگیا ہوا ہے، کیونکہ گیٹ کھولی کے نا سپل وے نے تے پانی باہر ایگزٹ کوئی نہیں کری رہے کہ صرف جیہڑا بجلی بنائی کے نا اتھوں منگلا پاور سٹیشن چوں، تے او پانی جیہڑا ہوا ہے او جائی رہیا ہوا ہے بنک ہیڈ نے مقام اپر دریا جہلم نے اندر، اور کافی سلو کیتے نے پانی کی۔ اے ساری صورتحال ہے جناب پانیاں نی، کہ بہوں دیہاڑے ہوئی گئے سن تے تساں کی پانیاں نا جیہڑا نا منگلا ڈیم نا نظارہ نہ سا کرائی سکیا، کیونکہ تساں کی پتہ کہ دیہاڑی نے دو دو ولاگ جیہڑے نے او وی اپڈیٹ میں تساں کی کرنا رہیا واں، جیہڑی گینتری ورک ہوئی رہیا ہوا ہے میرپور سائیڈ اپر وی اور اسلام گڑھ سائیڈ اپر وی۔ اج جیہڑا پانی نا لیول ہے نا، او 1228 پر پہنچنے آلا ہے۔ اے سی جناب اج نی تازہ ترین جناب صورتحال منگلا ڈیم نی۔ جی ویورز، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تساں کی ٹاپ آلی سائیڈ نی ساری اپڈیٹ دتی ہے اور فیر مڑی کے آیا جناب منگلا ڈیم نے کنارے اور تساں کی منگلا ڈیم نا ویو وی دسیا ہوا اج۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ اور ماڑا جیہڑا سپیشل ولاگ ہے نا، جس طرح میں کل تساں کی دسیا سی، کافی زیادہ تساں نے میسج آئی رہے ہیں کہ تساں جناب بڑی بے چینی نال انتظار کری رہے ہو، تے تھوڑا تساں کی انتظار کرنا پیسی کیونکہ اس نے پر کچھ ورکنگ جیہڑی ہے نا او رہی گئی ہے۔ انشاءاللہ جیسے او فائنل ہوسی تے تساں نال لازمی میں شیئر کرساں۔ تے اج نے ولاگ اتھی اینڈ کرنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے تساں سارے نے پیار محبت نا میں اگین شکریہ ادا کرنا۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔